بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، اللهم اغفر لنا ولشيخنا وللسامعين أجمعين. فقد قال المصنف رحمه الله ونفعنا بعلومه في الدنيا والآخرة، والدليل الخشية قوله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلا تخشوهم واخشوني. والدليل الإنابة قوله تعالى: وأنيبوا إلى ربكم وأسلموا له. والدليل الاستعانة قوله تعالى: إياك نعبد وإياك نستعين. وفي الحديث: إذا استعنت فاستعن بالله. والدليل استعاذة قوله تعالى: قل أعوذ برب الفلق. وقوله تعالى: قل أعوذ برب الناس. والدليل استغاثة قوله تعالى: إذ تستغيثون ربكم فاستجاب لكم. والدليل الذبح قوله تعالى: قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. ومن السنة: لعن الله من ذبح لغير الله. أخرجه مسلم. والدليل النذر قوله تعالى: يوفون بالنذر ويخافون يوما كان شره مستطيرا. بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، ثلاثة الأصول انشاءاللہ شرح ہے۔ و ما شما ہمے جاگہ رستگتیں کہ عبادتانی بابتا اور ہر یک دلیل ذکر کنگا۔ اور مرچی ما ہم درستیں و دلیل الخشیہ، قوله تعالى: فلا تخشوهم واخشوني۔ اور چدو پیسرا دلیل الرغبة والرهبة والخشوع۔ اے ہمشہ ما ونت ہلاس کتنا۔ تو اشی دلیل سائنانی ہم یکیں آیت تہا موجود ات، إنهم كانوا يسارعون في الخيرات ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين۔ تو ادا اللہ تعالی جل جلالہ قرآن مجید سورہ انبیاء فرمائنی نبیانی توصیف و تعریف اللہ کا کہ نبی چون بیتگنت، يسارعون في الخيرات، کہ آ خیرات یعنی نیکیا ہر وقت مدام ہر چوڑیں نیکیا دیمترا بیتگن درستاں چہ۔ ويدعوننا رغبا ورهبا، اور آہاں دعا لیتگ چما، یعنی اللہ، رغبا ورهبا، ہمیں حالتا کہ آ اللہ ترسنت اور اللہ چہ امیدوں کشن۔ یعنی انبیاء کرام ہم چہ اللہ ترسنت اور اچ اللہ امید کشن۔ تو چدا چہ معلوم بی کہ مارا درستاں ایوکا اللہ چہ امید کشگ لوٹی اور ایوکا اللہ چہ ترسگ لوٹی اور دعا ہم کنگ لوٹی۔ ادا یک مسئلہ۔ دو مسئلہ دا ای معلوم بی کہ وقتے کہ انبیاء کرام وت اللہ خوف، اللہ ترساں چہ اللہ عذابا کہ اللہ مارا عذاب مدا، اور آ وت وقتے کہ وتی کاران پورا کنگ واسطہ اللہ امید کناں، گڑا ما چون اے مردماں چہ لوٹیں، گڑا چون اے نبیاں چہ لوٹیں، چون اے انسان اشرف الانسان اشرف تریں اشاں چہ لوٹیں، حالانکہ اے وت اللہ محتاجاں، اے وت اللہ چہ ترسگاں، اے وت اللہ دعا کنگاں، اے وت اللہ چہ امید کشاں۔ نو یعنی وقتے کہ انبیاء کرام ہما توار جت کت نہ کنے اور آہاں چہ لوٹت نہ کنے، آہانی عبادت کت نہ کنے، گڑا آ دگہ انبیاء چہ رند اے دگہ انسان چون آہانی عبادت بی؟ تو اے آیت چہ مقصدا امام صاحب آورتا۔ و دلیل الخشیہ، تو مرچی دلیل عبادت الخشیہ۔ خشیہ یہ ہم خوف ہے۔ خشیہ ہم خوف اوشن، ترس اوشن۔ رہبہ، الخوف، الرہبہ والخشیہ۔ یہ ہم خشیہ ہم معنی خوف ہے۔ تو اشی کم کے فرق ہستیں تفصیل ہے۔ بلے یعنی المہم درستیں چیزاں توکا ہمیں خوف ہستیں۔ تو یہ خوف چہ مراد یعنی خشیہ یعنی ہما خوف ہیں کہ آ گوں معرفت بی، یعنی گوں علم بی۔ گوں علم، وقتی کہ علم بیت، و اشیا چہ علما چہ تو اگاں چیزے ترسے، شخص خشیت۔ شخص خشیت۔ اور خشیت ایوکا اللہ جل جلالہ واسطہ بی۔ چموست اللہ تعالی قرآن مجید ءَ گوشی، انما یخشی اللہ من عبادہ العلماء۔ انما یخشی اللہ من عبادہ العلماء، علماء خشیت کنا۔ یعنی چونکہ آہانی معرفت اللہ زیادہ ہیں، اللہ رب العالمین زیادہ پجا کارا۔ چم واسطہ آہانی خشیت ہم اللہ ہے، چو ترس ہم باز بیت۔ تو اے خوف ہے ہم معنی ہے۔ تو اے ہم عبادت ہے۔ اور اشی دلیل چی ہے؟ فلا تخشوهم واخشونی، فلا تخشوهم واخشونی، کہ آہاں چہ مترست، یعنی غیر اللہ ہرچی کہ آہانی عبادت بیگائیں، آہاں چہ مترست، واخشونی، اور چماں بترست۔ یکے دا نہی ہے، فلا تخشوهم، مکن کتا اللہ تعالی، فلا تخشوهم، یعنی جائز نہ بی، حرام بی، اور واخشونی پد امر ہے، اور واخشونی یعنی ایوکا، ایوکا چہ من اللہ جل جلالہ بترسے۔ تو اے دلیل ہے کہ اللہ تعالی مکن ہم کنگا ہے اور اللہ تعالی حکم دیگا ہے اور خشیت ایوکا و قوت خاص کنگا ہے، معنی اش کہ یہ اللہ عظیم عبادت ہے۔ دیما سے و دلیل الانابہ، انابہ، انابہ گوشا رجوع کنگا۔ انابہ گوشا چیزی اچے رجوع کنے تو آئیا یلا کنے واپس کائے، اشی گوشا الرجوع یا انابہ۔ اور اے ہم انابت، رجوع، روگ گوں اللہ اطاعت و اللہ معصیت چہ مردم بچی، اے ہم توبہ ہم معنی ہے، توبہ ہم معنی ہے۔ وانیبوا الی ربکم واسلموا لہ۔ ادا اللہ جل جلالہ فرمائے، وانیبوا الی ربکم واسلموا لہ۔ انیبوا، انابت، بعضی علماء گوشی کہ توبہ چنگا مسترے، توبہ چہ درجہ مسترے، ارفعترے۔ پرچہ توبہ معنی ہمشی کہ گناہ یلہ کنگ۔ انابت معنی ہمشی کہ گناہ یلہ کنگ چہ بعد نیکی کنگ، عمل صالح کنگ۔ اے انابہ ہنگا ارفعتریں درجہ۔ توبہ ہمشی کہ مثلاً تو دزی کتگا، دزی یلہ کو، توبہ رینو۔ اور انابت ہمشی کہ توبہ چہ بعد، یعنی اے دزی چہ بعد، دزی تو یلہ کتو، اشی چہ بعد تو پدا دگہ نیکی کنے، قرآن وانے، عبادت کنے، نوافل وانے، اے چیزاں زیادہ عبادت کنے، عمل صالح کنے، اشی گوشا انابہ۔ تو اللہ جل جلالہ قرآن مجید تہا فرمائے دگہ جاگہ، الا من تاب و آمن و عمل صالح۔ تاب و آمن و عمل صالح۔ توبہ چہ بعد عمل صالح۔ و اے انابت ہم ایوکا اللہ جل جلالہ کرا مردم ہمائی نیمگا بروت اور ہمائی چہ فریاد بکن اور ہمائی چہ بلوٹیت۔ اور اے درستیں چیزاں کہ ما وانگا، اے درست دعا آیاں حقیقتا۔ اے دعا آیاں، بلے ہر یکی حالت مختلف ہے، نام بدلے، بلے درو دعا آیاں۔ تو مثلاً دیما انشاءاللہ کاتے استغاثہ ہیں، استعانہ ہیں، استعاذہ ہیں، درو دعا ہیں۔ اے دعا قسم درست۔ تو دعا ایوکا یعنی اللہ رب العالمین چہ طلب بی۔ اے ہوں، اے نی درستیں دعا یعنی بعض قسم ہر یکی جدا پدا امام صاحب ذکر کتا۔ تو ادا وانیبوا الی ربکم واسلموا لہ۔ شما بر بتر بریت، رجوع بکنے، وتی رب نیمگا بریت، وتی رب نیمگا بریت، ہمائی نیمگا توبہ بکنے۔ اے نہ کہ تو روے پیری ہے، مرشدی ہے، قبر واجہ کرا روے کہ من تبت الیک، تئی نیمگا رجوع کتا، منا معاف بکا، منا انا، اے نہ بھائی، اے گستیں اللہ رب العالمین واسطہ بی، عبادتی۔ و دلیل الاستعانہ، ہمشی نا؟ و دلیل الاستعانہ، ایاک نعبد و ایاک نستعین، سورہ فاتحہ۔ وفی الحدیث، اذا استعنت فاستعن باللہ۔ تو ادا دگہ عبادت، دگہ قسم ذکر ہے۔ استعانہ یعنی استعانہ، مدد لوٹگ۔ عون، مدد اوشاں۔ مدد اوشاں کہ ہما حدیث ہستیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ تعالی شما مدد کن تا وقتی شما وتی، ما کان العبد، تا وقتی کہ بندہ وتی برات مدد آ۔ تو دا عون لفظ ہستیں۔ تو عون، ایشی مدد۔ تو استعانہ یعنی عون لوٹگ، مدد لوٹگ۔ تو مدد لوٹگ، اے و انسان عاجزی و انکساری وتی رب دیما مدد لوٹی اور وتی معاملاتاں اللہ حوالہ کن اور ہمیں عقیدہ داری کہ اللہ تعالی منا بس ہے۔ تو اے وڑے مدد لوٹگ اے عبادت ہے۔ اے وڑے مدد لوٹگ اور عبادت ہے، اور اے عبادت ایوکا اللہ جل جلالہ واسطہ بیت۔ اور اش دلیل باز قرآن مجید تا، تو امام صاحب کے آیت آورتا، ایاک نعبد و ایاک نستعین۔ اے اللہ، ایوکا ما تئی عبادت کنے، و ایاک نستعین، و چہ ترا چہ مدد لوٹے۔ یعنی عبودیت، الوہیت، ایوکا تئی بی، و ایاک نستعین، اور نستعین مدد لوٹگ۔ یعنی مدد لوٹگ یہ ربوبیت قسم ہے۔ مدد لوٹے اللہ تعالی کہ حتی کہ عبادت تا اللہ تعالی مدد لوٹے۔ ایاک نعبد و ایاک نستعین، یعنی ہمے عبادت ءِ تہا ہم اللہ تعالی ما تئی استعانت و مدد ءَ لوٹیں۔ اور حدیث ہستے کہ اذا استعنت فاستعن باللہ۔ عبداللہ بن عباس رضی اللہ عنہ، ہما حدیث معروف ہے کہ وقتی کہ تو ہر وقت لوٹت مدد چہ اللہ جل جلالہ بلوٹ۔ تو اے ہم عبادت ہے۔ مدد مردم چہ اللہ بلوٹے، مدد دگہ کس کت نہ کن، مدد دگہ کس کت نہ کن الا اللہ جل جلالہ۔ الا ہما مدد تو لوٹے کہ آئیا چہ مخلوق یا اور زندگیں پہ دیما ہیں اور مدد کت کن، تو اے شرک نہیں۔ وگرنہ بغیر چہ اے چیزا شرک دوست۔ یعنی استعانہ بالمخلوق کجا وقت جائز ہے؟ مخلوق چہ مدد لوٹا ہما وقت تو زانے تئی دیما ہیں اور حی و زندگیں تئی دیما ہیں اور آئی قدرت ہستے، آئی قدرت ہستے۔ تو آ کہ حی نہیں، مردگے، آئی جائز نہ، شرک۔ آئی چہ مدد لوٹگ شرک۔ تو مدد لوٹے، منی مدد بکن، مصیبت کپتگا، منی مدد بکن، منا کار برسی، منی مدد بکن۔ کجا یک طریقہ مدد ہے؟ وقتی کہ آ زندگ نہیں، مردگے، جائز نہ، شرک۔ اور ہمیں پیما اگر زندگ ہیں، بلے غائب ہیں، تو چاہیے چہ لوٹے ہم جائز نہ، شرک۔ مثلاً یک نیک صالح مردم تئی کرا نہیں، یا چہ مردم تئی دیما نہیں، تو آئی چہ مدد لوٹے، پلانی منی مدد بکن، پلانی منی مدد بکن، تو چمدا چہ لوٹگا ہے اور آ تئی حالا صحیح نہ، شرک ہے۔ بلے تو زندگ ہے، بلے یوں شرک ہے۔ اور ہمیں پیما ہم مخلوق تئی دیما ہیں، زندگ ہے اور پدا یکے تئی دیما ہیں ہوں، زندگ ہیں ہوں، بلے ہما چیز تو لوٹگے کہ آئی قدرت نیست ہے، اللہ قدرت نہ داتا آئی۔ مثلاً تو شے کہ اے پلانی من رزق بدے، منی بیماری شفا بدے، من جہنم آس چہ بچاریں، من برکت بدے، اے چیزاں، یا کہ من چک بدے، اے چیزاں بغیر چہ اللہ کس کت نہ کن۔ تر بلے زندگ ہیں تو دیما ہیں تیگا، حی ہیں، زندگ ہیں، موجود ہیں، اے چیزاں ہم لوٹگ جائز نہ ہیں چہ اللہ چہ ابید۔ وگرنہ اگر یک مخلوق زندگ ہیں، تئی دیما ہیں، قدرتی ہستے ہیں، تو آئیا مدد لوٹت کنے۔ فاستغاثه الذي من شيعته۔ قرآن مجید است کہ موسیٰ علیہ السلام چہ مدد لوٹے کیا مردکا کہ فرعون ہمچینا چہ تپکگا۔ تو مدد لوٹے موسیٰ علیہ السلام چہ۔ یعنی تو اگر مثلاً گاڑی تئی اوشتاتا، گاڑی پنچریں، یکی کہتے تو ہچ مدد لوٹے، سامان لوٹے، چیزی لوٹے، تو یہ جائز ہے۔ بلے ایشی چہ ابید ہمیں شرط شروطاں بغیر گڑا یہ جائز نہیں اور عظیم عبادتی و ایوکا اللہ چہ لوٹگ بی۔ و دلیل الاستعاذہ تو انچو پیسرا گوشت، اے درو دعائیں، اے درو دعائیں۔ مثلاً مدد لوٹگ، اے خاصیں دعائیں، یکے عام دعائیں، یکے مدد لوٹگ دعائیں، دگہ یکے لوٹگ استعاذہ، اے ہوں دعائیں۔ بلے اے کجا دعائیں؟ اے ہمشی کہ استعاذہ یعنی تو پناہ لوٹ، پناہ طلب کنے، یک چیزے کہ ترسگا ہے چاہیے چے، یعنی اتکا ترسگا ہے، آئی چے، چمائی چے لوٹے کہ منا پناہ برسیت۔ تو اے استعاذہ، اے ہوں عبادتی، اے عظیم عبادتی۔ تو چہ دلیل؟ قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس۔ ادا اللہ جل جلالہ اے عظیم دوئیں سورتا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم سرا نازل بیتا۔ تو اشی توکا اعوذ، تعوذ معنی۔ اعوذ یعنی استعاذہ ہیں۔ استعاذہ، اعوذ یعنی پناہ گرگ، پناہ لوٹگ۔ تو ادا اللہ جل جلالہ شی پناہ بلوٹ چکا؟ برب الفلق۔ اللہ جل جلالہ رب کہ الفلق یعنی صحب رب، یعنی صحب کاریت و بیگاہ کاریت۔ اے جہان ہمائی دستا ہیں۔ تو ہما رب گورا پناہ بلوٹ چہ وتی ہما چیزا کہ تو آئی ترسگائے۔ تو ادا پناہ لوٹگ چہ کائیں؟ چہ اللہ جل جلالہ۔ اللہ نیمگا برو۔ اللہ چہ پناہ بلوٹ۔ اللہ کرا بلوٹ۔ تو اے پناہ لوٹگ یہ دعا ہے، یک قسم دعا ہے، بلے استعاذہ یعنی تو چیزے چہ خوف کنے، چیزے ترس استے۔ مثلاً تو ترسیں کہ سحر کائے کہ ترسیں ترا چم میں نظرے کپیت، ترا ترسیں دگہ یکن چیزی آفتے، مصیبتے، تو اے ٹیم تو پناہ لوٹے اللہ جل جلالہ کرا کہ اللہ منا اے چیزا پناہ بدے۔ تو اے دوئیں عظیم سورتاں، قل اعوذ برب الناس، دیما اداتگیش، اے عظیم سورتاں۔ اور اے تعوذ یعنی تعویذ۔ ما شوشت چنا میں زبان تعویذ گوشنا، تائید گوشن بلوچی، تعویذ، ارے نا۔ تو اے عظیم عبادت، تعوذ، تعویذ، پناہ لوٹگ، تو اے اللہ چہ بہ بیت۔ اگر غیر اللہ چہ ہستیں، تو اے کہ ہستیں آ شرک بی۔ مثلاً تو جنا چہ، جن گورا توار کنے، آئیا منا پناہ بدے۔ انچو کہ پیسریگیں کفار و مشرکین، سورہ قرآن مجید تا اللہ تعالی فرمانی کہ وقتے کہ آ جنگل شتگاں با کوہا جنگلا، گڑا آہاں جن توار پر کتگاں۔ جن توار پر کتگاں کہ مارا نقصان مدیے۔ و جنانی ہم مستر۔ توار کتا کہ مارا پناہ بدے، مارا پناہ بدے۔ تو اللہ رب العالمین فرمانے، فزادوهم رهقا۔ جناں چہ کرا روے طلب کنے پناہ، تو فزادوهم رهقا، یعنی فزادوهم خوفا۔ تو وقتی کہ اللہ چہ بغیر دگہ مخلوقے چہ پناہ لوٹے، تو آئی سزا، جزا ہمشی کہ فزادوهم رهقا۔ تو اللہ آنی عاقبت، آنی سزا و بنیادہ چمو استا گوشت کہ آنی خوف زیادہ بی، آنی ترس زیادہ بی، اللہ زیادہ کو۔ و یعنی جنانی ذریعہ، یہ آنی عقوبت کہ اللہ داتا۔ و فزادوهم رهقا معنی یکیشی کہ فزادوهم اثما، یعنی گناہ آنی زیادہ بیت۔ چدا معلوم بی کہ گناہ ہے، جناں چہ لوٹگ گناہ ہے، فزادوهم اثما۔ تو اشی چہ بجائے مارا شمارا اللہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی خولہ ہم حدیث ہے، مارا گوشتگ وقتی کہ جاگہ یا روے، اودا چتو پناہ لوٹے، اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق۔ یہ شرعی استعاذہ، یہ دین مارا ہمیں چیز سوج دا کہ ما اللہ چہ، اللہ گورا پناہ بلوٹیں، چہ شراں، چہ شیطاناں، چہ جناتاں، چہ ہر چیزا۔ تو اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق، اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق۔ ہر کس یک منزل یا شو، یا جاگہ یا شو، اودا پکنکی یا شو، یا کہ سفر یا جاگہ داشتے، تو ہر جاگہ کہ داری آ اے دعا بوانی سہ برا۔ لم یضره شیء۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، آئی چیز نقصان دار نہ کن۔ تو اے ہمائی بدلہ اللہ رب العالمین رسول مارا اے سوج دا۔ اور قرآن مجید اے آیت صاف صریح ہاں کہ اللہ پناہ بلوٹے، رب الفلق، قل اعوذ برب الناس، ملک الناس، الہ الناس، ادا سئیں اللہ تعالی بیان کتا ربوبیت، الوہیت اور اسماء و صفات درو بیان کتا۔ تو اے آیات اور اے سورت اللہ رب العالمین چہ واسطہ نازل کتگتا۔ تو استعاذہ اے و ہمیں ڈولا، پرچی کہ استعاذہ توکا تو وقتی کنے تو یعنی وترا دلا چہ زیادہ محتاج کنے، ہمائی کرا کہ تو لوٹگا ہے، تو وترا آئی زیادہ محتاج کنگا ہے۔ و وترا وتی عاجزی پیش دارگا ہے، وتی انکساری پیش دارگا ہے۔ اور تو ہمیں عقیدہ دارگا ہے کہ اے واقعی منا نجات دا، واقعی منا نجات دا۔ تو اے چیز، اے دل توکا اے حالت، اے ایوکا اللہ واسطہ بی، ایوکا اللہ جل جلالہ واسطہ بی۔ تو آیا دگہ پناہ لوٹ کائیں دگہ انسان چہ، مخلوق چہ؟ تو ادا ہم ہمیں ڈولا علماء گوشن کہ اشی ہمیں ڈولا استعانہ چطورا ہمیں ڈولا استعاذہ ہے۔ یعنی مخلوق حی ہیں، زندگ ہیں، تو دیما ہیں، موجود ہیں، قدرت ہستیں، تو آئی کرا روے پناہ لوٹے، پرواہ نیست۔ مثلاً ما تو ترسگا وتی دشمن یا تو روے علاقہ یا مستری مردمی، سرداری، واجہی، مزنیں مردم، تو شے منا پناہ بدے، تو شے منا پناہ بدے کہ منا ای خوف ہستیں کہ منا جننت۔ تو اے اندازہ تا صحیح ہے۔ بلے ما فوق الاسباب ای جائز نہیں اور شرک توکا۔ ادرو ادلہ اور ادلہ صد باز ہیں قرآن مجید ہے، بلے دا چونکہ مختصر کتاب ہے، امام صاحب چون واسطہ ذکر کنتے۔ باقی مخلوق چہ استعاذہ کنگ و اعوذ اور پناہ لوٹگ، ہما چیزا کہ قدرت نیستیں جائز نہیں۔ اور ہما چیز اسباب اختیار کنگ، تعوذ اور اعوذ و تائید کہ آ انتو کو شرک استیں جائز نہیں، شرک ہے۔ جنانی ذریعہ، مثلاً اگر نبشتہ کنے شر یا کہ زبانی گوشے شر۔ اگر زبانی گوشے، انچو کہ مشرکین گوشت، جنانی سردار مارا پناہ بدے، شرک ہے۔ اور ہمیں ڈولا ہمیں چیزا کن تو لکھے تائید تہا، تو شے کہ اے فلان ملائکہ یا فلان جن، اے شیچ پناہ بدے، شیا پناہ بدے، چہ ای بیماریا، چہ ای جنا، چہ ای سحرا، چہ ای چیزا۔ تو شیطان توار جنے، ملائکہ توار جنے، ادرو اگر نبشتہ کنے، تائید دے۔ ہمیں ڈولا ایہن جائز نہ، شرکی ہے۔ الا ہما تائید کہ مثلاً اودا تو قرآنی آیت لکھتا یا کہ حدیث نبوی، انچو کہ دعا لکھتا، اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق، مثلاً لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک و لہ الحمد۔ یعنی ہما دعا لکھتگا کہ آ سنتا قرآن ہستا، ہمیں دعا نبشتہ کنے، تو ای بابت علماء نے اختلاف ہے۔ یہ آیا جائز ہے، جائز نہیں۔ شرک توکا نہ روتے، بلے آیا جائز ہے، جائز نہیں۔ اش توکا اختلاف ہستے علماء، بلے یہ کہ شرکیہ تائید آ بالاتفاق جائز نہیں، آ بالاتفاق جائز نہیں۔ دلیل استغاثہ، دیما یہ ہوں دعائیں قسم استغاثہ۔ استغاثہ، وإذ تستغيثون ربكم فاستجاب لكم، سورہ انفال ہے۔ تو استغاثہ ہوں دعائیں قسم ہے۔ تو یعنی اللہ چہ مدد لوٹگ۔ بلے کجا مدد؟ ہما وقت کہ مصیبت تئی سرا کپتگ۔ یکے استعانہ، استعانہ ہمشی مصیبت نیتکا تو ہنچو مدد لوٹے اللہ جل جلالہ۔ استعانہ، یا اللہ من توفیق بدے کار کنگے، اللہ من توفیق بدے نیکی ہے، اللہ من توفیق بدے عبادت ہے۔ استغاثہ گوشاں یعنی مصیبت تئی سرا اتکگ اور کپتگ۔ تو نی دعا پریاد کنے چہ اللہ، یہ ہوں دعا ہے، بلے یہ حالت بس بدلے، حالت بدلے۔ تو معلوم بھی کہ یہ درو دعا ہیں۔ اور اے دعا درستیں ایوکا اللہ جل جلالہ لوٹگ۔ اذ تستغیثون ربکم، شما وتی ربا چہ مدد لوٹگ۔ شما وتی ربا چہ مدد لوٹگ۔ فاستجاب لکم، اور مدد کنوک ہوں ہمائیں اللہ جل جلالہ۔ دگہ کس آ کستیں عبادت، استغاثہ کت نہ کن۔ تو ادا ہوں ہمیں ڈولا، استغاثہ ہمیں ڈولا، ہنچو کہ آدگہ اقسام ونتا، ہما کہ زندگ ہیں، آ کہ قادر ہیں اور آ کہ موجود ہیں، تو آیا استغاثہ کہ ہستیں کت کنے۔ اللہ جل جلالہ استغاثہ، اے ہما ٹیبا اللہ نبی صلی اللہ علیہ وسلم دعا کو کہ غزوہ بدر ٹیبا اللہ رب العالمین چہ دعا کت کہ اللہ تعالی مئے مدد ءَ بکن، اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بالف من الملائکۃ مردفین۔ تو اللہ رب العالمین مدد کت، اللہ رب العالمین فرشتہ راہ داتا، دعا قبول کو واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ، اور اللہ تعالی مسلمان فتح داتا، مسلمان فتح داتا۔ جبریل امین کو فرشتہ آتک، اور اے یکے ایوکا غزوہ ہیں کہ اے فضیلت ہیں کہ آئی فرشتہ جنگ کتا۔ دے غزوہ فرشتہ اتکگا بلے جنگ نہ کتگی۔ اے ایوکو بدر میدانا فرشتہ جنگ کتگو۔ تو اللہ رب العالمین فتح نصیب کتا۔ تو مانا ایشیں کہ دا اے وڑیں مصیبتان وہدا مردم باید اللہ چہ توار بکن، اللہ فریاد بکن اور اللہ رب العالمین مدد کن۔ اے دوئیں ہستہ مختصراً شمانے۔ ودلیل الذبح قوله تعالی، ذبح یعنی خون ریچگ، یہ مخصوصیں طریقہ یا بطور تعظیم خون ریچگ و بنیت تقرب نزدیکی حاصل کنگ، یہ ہوں عظیم عبادتے اور صرف اللہ واسطہ بھی، اور یہ صرف اللہ واسطہ بھی۔ اللہ جل جلالہ فرمائے، قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین لا شریک لہ۔ ان صلاتی یعنی نماز، ونسک، نسک یعنی ذبح، قربانی اور عبادت، مثلاً عید قربانی یا کہ حج قربانی، اے درست، اے درو للہ رب العالمین، اللہ واسطہ، ایوکا جل جلالہ واسطہ، لا شریک لہ، اور اللہ ہچ شریک نیست۔ یعنی اے عبادت تہا ہچ اللہ شریک نیست۔ تو چدا چہ معلوم بھی کہ الذبح اے بنیت عبودیت، نیت تقرب، نیت تعظیم، اے بیستے عبادت اور جائز نہیں۔ دیگہ ذبح کہ ہستے پس کشے تو خون ریچے، بلے آئی توکا تعظیم نیست، آئی توکا صرف اکرام ہستے، اکرام للضیف، یعنی مہمان ہے، عزت خاطرہ تو آئی عزت دیے، یا کہ ولیمہ ہے، مثلاً عرس ہے، یا کہ ہنچو تو پسے کشے ورگ واسطہ گوشت لحم ہے، تو آئی توکا نیت یعنی تعظیم اور مقصود خون ریچگ اے نہیں، تعظیم نہیں، قربت الی اللہ نہیں، اے جائز ہے اور اے جائز ہے اور اشی پرواہ نیست۔ ہمیں پیما دیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، لعن اللہ من ذبح لغیر اللہ۔ صحیح مسلم روایت ہے، لعن اللہ من ذبح لغیر اللہ۔ اللہ تعالی لعنت کتگ ہما مردم سرا کہ آ غیر اللہ واسطہ ذبح، غیر اللہ، اللہ ابید دگر واسطہ ذبح۔ یعنی یک پسے تو کشے، اے اللہ ناما گرے اور اللہ واسطہ بھی، اسی اوشن توحید، اسی اوشن عبادت۔ یا پسے تو کشے، آئی توکا نام اللہ گرے، بسم اللہ، بلے تعظیم کئی واسطہ ہے؟ مردگے۔ تعظیم جن واسطہ ہے۔ اے منا جن شفا بداں، اے جن منا بہ بچاریں، اے جن منا نقصان مداں، تو اے شرکے۔ دل تری نام بسم اللہ تو وانے، اے ہوں شرکے۔ پرچی تو نام اللہ گرے، بلے تو عبادت کئی کنگا ہے؟ تقرب ہما جن کنگا۔ اور اے جائز نہیں۔ دگہ کیا ہستے کہ تو اللہ نام نہ گرے اصلاً، غیر اللہ نام گرے، یا حسین اور اجو، بسم الحسین، ہاں، بسم اے عبدالقادر۔ تو اللہ جل جلالہ جند نام نہ گرے۔ اے ہوں شرک ہے، صاف ظاہر ہے۔ دلیل النذر، النذر گوشاں قول کنگ۔ نذر گوشاں قول کنگ۔ یک عبادتے کہ آئی تو وت سرا وت فرض کنے۔ یک عبادتے کہ اللہ نہ کتا، تو آئی وت وت سرا فرض کنے، شخص نذر قول کنگ۔ مثلاً روچگے، اللہ تعالی رمضان روچہ فرض کتگ، اشی بعد دگہ فرض نہ کتگ، کفارہ چہ بغیر۔ تو گوشے کہ منی سرا لازم ہے کہ من دوشنبہ روچگ داراں، اے دوشنبہ روچگ داراں۔ منا اے قول ہے، نذر ہے کہ من دوشنبہ روچگ داراں۔ تو اے عبادت ہے اور تو سرا وت یستے آ فرض کو۔ تو اے ہوں عبادت ہے، اے ہوں عبادت ہے۔ اش دلیل چی؟ یوفون بالنذر۔ اللہ تعالی مومنان توصیف کا کہ مومن ہما کہ نذراں وتیگا پورا کنا، قولا پورا کنا۔ اور اگاں اللہ اطاعت توکا، اگاں اللہ معصیت آئے، نافرمانی آئے، تو قول کتگ پلانیا کشاں، قول کتگ پلانیا دو مالا براں دزی کناں، تو اے جائز نہ۔ بعض بلوچ گوشاں ما قول کتگ نہ بجن، سمجھے نا؟ لازم شی کشاں۔ اے غلط ہے، اے جائز نہ۔ چموستا وقتی کہ معصیت بھی، نافرمانی بھی، اودا قول پورا کنگ جائز نہ، پورا مکن۔ اور بلکہ آئی یک پدا کفارہ ہست، قسم کفارہ بھی۔ تو ادا یوفون بالنذر، یعنی قولاں پورا کنن، قولاں پورا کنن، ہما کہ اللہ اطاعت، اللہ فرمانبرداری۔ تو ادا چہ معلوم ہے کہ اے نذر ہم ایک ہستے اللہ عظیم عبادت ہے۔ اور تو نذر چطور عبادت ہے؟ حالانکہ نذر مکروہ ہے، جائز ہے، جائز نہ، چطور ہے؟ نذر دو قسم ہیں۔ نذر دو قسم ہیں۔ یک قسم ہمیشہ کہ مطلق، مطلق نذر مکروہ نہیں۔ مطلق نذر عبادت مکروہ نہیں۔ مطلق نذر ہمیشہ کہ ما اللہ واسطہ ہر پشنبے روچگ دار۔ ما اللہ واسطہ ای ماہ رو عمرہ کنا۔ یعنی قول کنا، قول ہے، اللہ واسطہ ما رو عمرہ کنا، اللہ واسطہ ما رو روچگ داراں۔ ایشو مطلق۔ اور یہ عبادت عظیم ہے، اور یہ مکروہ نہیں۔ یہ مکروہ نہیں اور یہ عبادت جائز ہے۔ دیگ نذر مقید۔ آئی گوشاں کہ ہما شرط تو ہور کنے گو۔ اللہ تعالی اگاں من شفا دا، من قول پس کشاں۔ تو اے مکروہ ہے، اے مکروہ ہے۔ اللہ اے شرط جنگا تو یک قسمے کہ اگاں اللہ من شفا دات، اللہ من بیمار شفا دا، گڑا ما پسے کشاں، یا ما ماہ روچگ باں، یا ما عمرہ کناں۔ تو اے مکروہ ہے شروع۔ بلے اگاں تو اے وڑیں قول کت، گڑا اے پورا کنگ لازم۔ گڑا اے پورا کنگ آئی لازم ہے۔ اور اے مکروہ ہے، اے وجہ چے، دو وجہ چے۔ یکی ہمش تو شرط جنگا، یعنی اللہ بزاں تاکہ اللہ چشکا نیم کنا یہ بات۔ یہ قسم شرط بھی، اور بزاں ایک قسم تمایل لالچی بھی۔ تو چمو واسطہ یہ جائز نہیں، یعنی مقابلہ و عوض بدلہ۔ اگر اللہ چوکو تو۔ اور دوم ایشی کہ ادا اے ہوں سوء ظن بھی اللہ گما۔ پرچہ بعضی مردم ہمیں عقیدہ داری، اگاں ما اے نذر نکو، گڑا می بیمار وش نبی۔ اگاں اے قول نکو، گڑا منی بیمار وش نبی۔ لازم قول بکنن، نی بیمار وش بی۔ تو یعنی سوء ظن باللہ۔ اللہ چتو بدیں گمان کنگا ہے کہ بزاں اللہ بغیر چہ اے طریقہ منی اے کارا نہ کنت، شفا نہ دنت بیمارا۔ چمو واسطہ علماء گوشن کہ اے وڑے نذر مکروہ ہیں، بلے اگاں اے وڑے نذر ہم کوت مکروہ ہے، تو آئیے پورا کنگ ہم لازم ہے اور واجب ہے، فرض ہے۔ واللہ اعلم، صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وسلم۔